السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة المسمى نصيحتي لأهل السنة للعلامة مقبل بن هادي الوادعي. فلتشنيو رسالة أردت تمرتوشن تقريبا أسالفا نبرة الله كالا زاري أمستنيو كفرنا يمجرشون ميهونو شيخو چگروچن كتقس بوهالا بمكتل يارا يالو علاج المشكلة يچگرو بشتاوچ مدانيتو مندنو يميلون نجر يتقسلن نبره السنو إياين بتوسن ملكو يقومنو من هذا. ولقد بلغني أن أهل السنة الذين يهمهم أمر المسلمين في غاية من الشوق إلى هذا، وفي هذا إن شاء الله قطع ألسنة الحاقدين على أهل السنة الذين يسخرون منهم ويقولون إنهم يختلفون في الشيء التافه. من هذا الشيخ حق لا مستباسب أسفلاقنتنا بعد السنة والجماعة ما هكل يالون شجر انديت مقرف اندمتشال السنية برارة من هذا بمكتل. وقد برقت بلغني درسونيال أن أهل السنة يسنة سووش أي سنة لا يالوت طلبة العلم وغيرهم الذين يهمهم أمر المسلمين يا مسلموش قداي يميسجن نكاتشو في غاية من الشوق إلى هذا በጣም በጉጉት ነው ይሄን ነገር እየጠበቁ ያሉት። የትኛውን መሳይሎችን ነጥቦችን ጠቅሶ በዛ ላይ ከሐዲስ ሸርህ ተደረገውን ደግሞ የዑለማዎችን ንግግር በማምጣት ካስፈለገ ከፉቃሆች ደግሞ ንግግር በማምጣት የዛኛውን ችግር ማየትን ችግርን ለመፍታት በዛ መልኩ መንቀሳቀሱ ያን ነገር ማድረጉ በጣም በጉጉት ነው እየጠበቁ ያሉት አለ። وفي هذا ይሄ ደግሞ በዚህ ላይ إن شاء الله በአላህ ፍቃድ قطع ألسنة الحاقدين መቆረጥ ነው የምቀኞችን ምላስ على أهل السنة والجماعة ላይ የሚመቀኙ ሲጎዱ ሲለያዩ ሲጨቃጨቁ ደስ የሚላቸውን ምቀኝነት ያለባቸው حسد ያለባቸው الذين ذا يسخرون منهم በእነሱ ላይ የሚያሾፉ ويقولون የሚሉ إنهم يختلفون في الشيء التافه እነዚህ አህለ ሱና ብላችሁ እናንተ የምትጠሯቸው ሰዎች እኮ ዝም ብሎ የሚከራከሩ የሚጨቃጨቁ ውርቅ በሆነ ጉዳይ ራሱ እንደዚህ የሚሉ ናቸው። وينفرون عنهم ويلمزونهم بما ليس فيهم
وينفرون يسبرققالو كنسو سووچن عنهم كنسو ويلمزونهم وكذلك يتلاين سمن يتقسو يلطفولاچو يطرواچوال قطيا سمن يسطواچو بما ليس فيهم بوساچو بالله ነገር اذا احسن اهل بدعه የቢድዓ ሰው ሁሌ ላንተ አይተኛልክም በመሐከለ አለ መስማማት መጨቃጨቅ ከመጣ ደስ ይለዋል እንኳን መጨቃጨቁ ተገኝቶ መጥቶ አይደለም ሳይኖርም እንዲኖር ለማድረግ ይጥራል በል ያን ነገር ለማድረግም ይዋሻል ችግር የለው አህል ቢድዓ በብዛት ውሸት የነሱ አንደኛው መንሀጅ ነው አንደኛው አካይዳቸው فما بالك ቀዳዳውን ደግሞ ካንተ ካገኙ በዛው አጋጣሚ ባገኙት አጋጣሚ ሰዎች ካንተ ደንግጦ እንዲሄዱ እንዲሸሹ ያደርጋሉ የተለያየ ቅጥያ ስምን ይሰጡሃል ይቾክላሉ ሽድ ያለባቸው ዋቂው አይገባቸውም ስለ ሰው ሁሉ የሚያወሩት ዒልም የላቸውም የመሳሰሉ የሚባለው لذا شيخ من على شأن المبتدعة وذوي الأهواء في كل مكان وزمان أنهم ينفرون عن أهل السنة الناس اللي شأن المبتدعة بدأوا يودقوا سووج ونيتاتشون دذير وذوي الأهواء يسميت بالبيتوچم في كل مكان وزمان بهلم بوتانا بهلم زمن لاي الناس أنهم الناس ينفرون عن أهل السنة كأهل السنة والجماعة سووش برققوا اندهيدوا اندششوا يسدرقالوا وقد ساق عنهم ابن قتيبة رحمه الله في كتاب تأويل مختلف الحديث الشيء الكثير عن السخرية بأهل السنة وقد برقص ساق عمتا زقب عنهم كالنسوي كأهل البدعة ابن قتيبة يمبالو عالم في كتاب تأويل مختلف الحديث من كتابان بذا كتاب لاي يبدع سووج سلاح السنة والجماعة يمكتفوا باتشون عند مساري يامتان الشيء الكثير بذو نقرن من السخرية بأهل السنة بأهل السنة والجماعة مكلدا አሁን ደግሞ ስገለበጠው ወደ ሀገራችን ወይን ደግሞ እንደ ዓለም አሁን ወሃቢያ ይላሉ በረክብይ ይላሉ ጭቃብይ ይሏል ከፈለጉ መድኸሪ ይሏል ጃሚ ይሏል ዑለማይ السلطان ይሏል ይህ ሁሉ እነሱ የሚለጥፉልክ የሆነ ስም ነው እንጂ ወሃቢ የሚባል ቡድን የለም أصل الوهاب كمل اسم كتفلق الوهاب يا الله سبحانه وتعالى سمنا يا الله سبحانه وتعالى سمن دقمو بزي ملكو كيرو من ناقرو إيه وانجلنا آية فلقوبت محمد عبد الوهاب مبال ينبر الشيخ نبر كهلتمتو عمت بفيت السوكو هنا እሱ ደግሞ ሙሐመድ ኢብኑ አብዱል ወሃብ ኢብኑ ሱለይማን አተሚሚ ይባላል ያስተማሩ ትምህርት ከሰለፎች ከሰሃቦች ከአይመቱል አርበዓ ማሊክ አቢ ሐኒፋ አሻፊዒ ወአህመድ ጋር የሚጋጨር ነው የሚገጥም ነው ከኢብኑ ተይሚያ ከኢብኑ ቀይም ከዛሃቢ ጋር የሚጋጭ እምነት አይደለም ያመጣው ما جاءنا بجديد ولكنه أكد التأكيد ما في قول حميد المجيد እዛ የነበሩ ሰዎች ወደ ቢድዓ ሲገቡ ከሱና ሲርቁ ሽርኩ ሲወርቁ ቀብር ማምለክ ሲጀምሩ የተረሳውን ነገር ተውሂድን ሱናን ነው ያስታወሰው በዙራ ላይ አህሉ ቀሲም የጠየቁት ጥያቄ ነበር ሙሐመድ ኢብኑ አብዱል ወሃብን የመለሰላቸው ስለ አቂዳው የተናገረው ነገር አለ
ያን ተመልሳችሁ አንብቡ የሱ እምነት አስማው ሲፋት ላይ ኡሉሂያ ላይ ሩቡቢያ ላይ ሰሃቦች ላይ الوعد والوعيد ላይ الإيمان ላይ الإسلام ላይ الإحسان ላይ يوافق منهج عقيدة أهل السنة والجماعة አዲስ ነገርን አላመጣ وكذلك ጃሚያ ናቸው ደግሞ የሚሏቸው ጃሚያ የሚባል ቡድን የለም ግን አንድ ሼክ መሐመድ አማን አልጃሚ አልሐረሪ አልኢትዮጵያዊ የነበሩ ትልቅ የሆኑ ሼክ ነበሩ የሐረር ሰው ናቸው ወደ ሳዑዲያ ተሰደዱ ተማሩ ዶክተር ናቸው በአቂዳ ላይ አቂዳን አስተማሩ ትክክለኛ ምትን አስተማሩ ሌላ አዲስ ነገር ምንም አላመጡ ግን የቢድዓ ሰዎችን ስለሚቃወሙ ከዛ አኳያ የተለያየ ስምን ተለጠፈላቸው ያው እንደተለመደው መዳኺላ የሚባል ቡድንም የለም ግን አንድ ሼክ الشيخ ربيع ابن هادي ابن عمير المدخلي የሚባሉ ዓሊም አሉ አላህ ይጠብቃቸውና እነሱም አዲስ ነገር አላመጡ الشيخ ابن باز الشيخ ابن عثيمين الشيخ الألباني ያሉበትን አቂዳ ነው ያስተማሩት ሌላ ዑለማዎች ረድ እንደሚያደርጉትም የቢድዓ ሰዎች ላይ ረድን ያደርጋሉ ይሄን አዲስ ነገር ምንም የመጣ ነገር የለም እና መድኸል የሚባል ቡድን የለም አው አለ ከተባለ እምነታቸውን ንገረኝ ተውሂድ ሩቡቢያ ላይ እምነታቸው ምንድነው ኡሉሂያ ላይ እምነታቸው ምንድነው አስማ ሲፋት ላይ እምነታቸው ምንድነው الوعد والوعيد እምነታቸው ምንድነው ኢማን ላይ እምነታቸው ምንድነው ንገረኝ ሰሃቦች እምነታቸው ይሄን ንገረኝ የሆነ ቡድን አለ ከተባለ በሆነ ነገር የሚያምን የሆነ አስተሳሰብ ለየት ያለ ነው እኔ ግን አፌ ሞልቼ ኢኽዋን የሚባል ቡድን አለ ብዬ ነግራለሁ በሲፋት ላይ ስህተት ያለባቸው ኡሉሂያ ላይ ስህተት ያለባቸው ሰሃባ ላይ ስህተት ያለባቸው وكذلك ተብሊግ የሚባል ቡድን አለ ብዬ ነግራለሁ ዒልም ያለላቸው ተውሂድ ላይ ተርጊት ማያደርጉ አዳዲስ ቀዋዒዶችን ያመጡልኝ ነግራለሁ አህባሽ ብዬ ነግራለሁ ሱፊያ ብዬ ነግራለሁ እነሱ ከአህለ ሱነት ወልጀማዓ እንዳልሆኑ ነግራለሁ ችግር የለብኝም በእነማስረጃው ከነመጻፋቸው ከነንግግራቸው በተውሂድ ላይ ሩቡቢያ ኡሉሂያ አስማ ሲፋት ላይ ሰሃባ ላይ ዒልም ላይ ብዙ ነገር ላይ ግን አንተ መድኸሊ ወሃቢ ምናምን ይያት መለጠፈውን እስቲ ቡድን ከሆኑ ስህተታቸውን ንገረኝ ይሄ ሁሉ የቢድዓ ሰዎች ጥላቻ ስላላቸው በየዘመኑ በየጊዜው ያሉት ሰዎች ከነሱ እንዲበረግጉ የሚያደርጉት ነገር ነው እንኳን እኔና አንተ አይደለንም የሱና ዑለሞች አይደሉም በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጊዜ የነበሩት ሙሽሪኮችም ራሱ ሰዎች ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም እንዳይከተሉ መጀመሪያ ሙሐመድ አልአሚን ታማኙ ሙሐመድ እያሉ ይጠሩት የነበረው ለከሱ እኔ ወደ እናንተ የተላኩኝ መልእክተኛ ነኝ በሽሩ ወነዚር አበስራለሁ አስጠነቅቃለሁ ብሎ ቁሉ ላ ኢላሃ ኢላላህ ትፍሊሑ لا إله إلا الله بلو تدنا الله تسبالو أي أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجابا نيسوس متوسل ساعة أوتن نعمل كالن عند أملاك ميشة تجزو إلان إيه ما نقبله إيه ما ساهر إيه ما كاهن إيه شاعر رسمنا تتفلت إن كذي كله يتروا يا الله من التنيا عليه الصلاة والسلام هذا شأنه إيه نسو قدام አሁን ያሉትም ከዛ ጋር ይመሳሰላሉ ሰው ተውሂድ እንዳይማር ሱና እንዳይዝ ተውሂድ መማርኩ የሚጠቅም ለራስህ ነው አኺራ ላይ እሳት እንዳይጠብቅ ነው እሳት እንዳትገባ ነው ሱናን ያዝ የምትባለው ከቢድዓ ራቅ የምትባለው يوم القيامه የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሐውድ ላይ ደርሰ እንዳትባረር ነው ለራስህ ነው ስራክ እንዳይበላሽብህ ነው እንጂ ሌላ ነገር ካንተ ፈልጓል ደሞዝ አይፈልጉ ስልጣን አይፈልጉ ልጅክን አይፈልጉ ለአላህ ብሎ ነው የሚያስተምሩት ያመኑበትን በቁርአን ከሐዲስ የተማሩትን ነገር አብሮ ሄዶ አብሮ ታይዞ ለማለፍ ነው الله المستعان من قال وقد مات النظام أبو الهذيل وغيرهما من أعداء السنة يعني بزمانه الذي سوّش النظام وعندما أبو هذيل ميبال نبرة فمن الشيخ مقبل بفيت الناس موتوا على كالناس امراس يالوت من أعداء السنة سنة تلاتوج
وبقي سنة رسول الله صلى الله عليه وسلم بيضاء صفية لم يدرها سخريتهم وسيموت أعداء السنة المعاصرون وتبقى سنة رسول الله صلى الله عليه وسلم لأن الله تضمن بحفظها فقال إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون برقد موتوال نظامي فلو سلطانو كهونا وإن دقمو سلطانو لا استاسبو كهونا وإن دقمو أبو حذير ميبالو موتالا ሌሎችም የሱና ጠላቶች وبقيت ቀርታለች የረሱል አለይሂ ሰላም ሱና አለች አሁን بيضاء ነጭ ሆና صفية ጥርት ብላ لم يدرها ምንም አልጎዳትም سخريتهم እነሱ በሷ በመቀለዳቸው አሁን ሱሪያ ሳጥስቴ ለምሳሌ አየክ ምን ይመስላል ሳጥሮ ይላል ጺም ደግሞ ስለቅ ደግሞ ምንድነው የጺሙን አያስተካክለው ይላል ይሄ ሱኽሪያ ነው አስራ ይሄ ربما ኩፍር ደረጃ ላይ ደርሶ ይችላል ግን ብዙ ተቀለደባቸው ዑለሞች ላይ የዱሮም ያው ነው የሚቀልዱ ሰዎች ሞቱ ሄዱ ከነቀልዳቸው ሱናው ፈለጉ እንደዛው ነው ያለው وسيموت اعداء السنه المعاصرون በርግጥ ይሞታሉ የሱና ጠላቶች በዘመናችን ያሉትም አሉ وتبقى ትቀራለች سنة رسول الله صلى الله عليه رسول عليه الصلاة والسلام فلق لأن الله جيتاكو تضمن قال قبتولاتال بحفظها صال بمتبك إنا نحن نزلنا الذكر أي القرآن إيه القرآن يعني وردناه قرآن كتباله حديث يمتع لمن حديث يمتعه قرآن يمتعه النقل لا يبررانه إيه القرآن ده موجه يمتعه معنا رسول عليه الصلاة والسلام ناتشو إنيانا يا وردناه أي الله وإنا له لحافظون إن يارقم انتبقوا لنا إن موسى أبرار الشيخ والذكر يشمل الكتاب والسنة ذكر سبال يتفلقبت بوسو يزال يتقاللال قرآننا سنة رسولنا عليه الصلاة والسلام فلقل إذ كلاهما وحي من عند الله إذ هونوال كلاهما هلتهم قرآننا حديث وحي ناتشو ملكتاوي تزادوش ناتشو كالله زند يوردو ناتشو من عند الله كالله زند قال سبحانه وتعالى عند الذيالة وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إيه رسول عليه الصلاة والسلام يتفلق بل رسول عليه الصلاة والسلام من ناقوت نقر وما ينطق عن الهوى كسميته كراسو عين ناقر من الله حمل التنيا عليه الصلاة والسلام إن هو السو بهون انجي أي من ناقروا إلا وحي بهون انجي يوحى ورسو يمتق إذن الله سبحانه وتعالى قرآن بمتبك قال كقبا بذاو صدقمو يا رسول عليه الصلاة والسلام حديث بوستو يقبال وقال النبي عليه الصلاة والسلام ألا إني أوتيت القرآن ومثله معه حديث الذي أخرجه الإمام مالك في الموطأ وحسنه العلماء يا لحم التنيا عليه الصلاة والسلام من الذيان ألا أوقوا أواش سمو إني أوتيت تتشالو تستطنيال القرآن قرآن ومثله معه كالسقاي ممسرو على وهو السنة أي رسول عليه الصلاة والسلام سنان الحكمة يتبال إذن يفلقوا يا الله تلات يدينوا تلات يسنة تلات يفلق نقر بالناقروا يفلق نقر بيامتوا يفلق نقر بيكلدوا دينقاي بيكفروا يفلق نقر بيامتوا يا رسول عليه الصلاة والسلام سنة تطبقانهم التهم إلى يوم القيامة لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين لا يضرهم من خذلهم أو من خالفهم حتى يأتي أمر الله حق لا يالو بدنوج طائفة يتوسنون الشو أتوقد تنور لك إلى يوم القيامة النسون يتكررون الشو لا يزال طائفة من أمة الحق ظاهرين لا يضر من خذلهم النسم يسان نساتهم أو خالفهم يتكررون الشو راسه يقول الشو اسكا يوم القيامة يكتلال إلى يوم القيامة يتبالوا اسكا مشين
لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين حتى يأتي أمر الله يا على أساس كما تدرس أرى الله مشينو يا اسكا مشين ميكويت ها الجوت يا أخي قدم ترانت من السؤال أنت مكرات ترانت إيش تفضل يوم القيامة علي يوم القيامة كتب علي يوم القيامة كو لا إله إلا من سويش لك قيامة يقوم ألفت إيش ليلاس قوي يا أبو صوتي يملسه تفضل الله أكبر ياتي نفاس متى يا أمانيوش الروح إذا سكتي درس ننجي أمانيوش لا قيامة يقوم الله أي لا إله إلا الله يملو أكال الدنيا كتفى أبو هالانو قيامة يقوم شرار خلق الله كفطراش مدفوع يبال سووا شان قيامة يقوم إذا اسكذا درس أهل السنة والجماعة قالوا يتلاقي بوتالا هيلا شيء جمران لكنس يشلال لذاكم يشلال إيه هنا جن لا تزال طائفة من أمة الحق ظاهرين كل ما وقال الشيخ هذا ولسنا نطالب أهل السنة المعاصرين ألا يختلفوا في صحة الحديث وتضعيفه وألا يختلفوا في فهم الأدلة فإن هذا أمر قد اختلف فيه سلفهم رحمه الله كما هو معروف من سيرتهم هذا ينسى النورة خلافا لا شقرنو مكرانو علاج مدانته إيهينو تبرو تكمته كان دزيان الخلاف من فترة نقروش مراك أسفل قالوا إن يسأل أهل السنة والجماعة من نار إيسن هذا إيه عون يسأل لفكت نقر ولسنا نطالب يمن فلقالهن منيا أهل السنة سنة سووشن المعاصين بزمناتنا يالوت ألا يختلفوا في صحة الحديث وتضعيفه أسباب الاختلاف ابن تيمية تقصوا ثلاثة تقص كلاش كتاب من نبر السمي القاشو الجاوة يا أخي نمزن بولو بيجو سايمتشي أيوة رفع الملام أنا أئمة الأعلام تنشي رسالة السون كتاب دقمو شرح يا درجة تو يراسو تماري الله يا كتاب يسو يزينيو شرحي مسلا إلى كتاب نجمر الأجزاء أي مرة يباله رفع الملام شرح يا درجة يمثل كتاب تل كتاب أرات مجلدان يسو تماري يصاف بزي بكر يلا يبسترا يون عندي يبسترا كان يسوي يا قالوا يبسترا ما له نور بيبسترا بطيق ما يملك بيتي من عندي تاغني عندي تملسوا ايش شلمات አለ رفع الملام شرح ያደረገ የሚመስል ትልቅ ኪታብ የሳቸው ተማሪ የጻፈው ኪታብ ምን ይባላል ሽልማት ነው የፈለገው إعلام الموقعين عن رب العالمين من الكتاب يمان نو إعلام الموقعين يمان إعلام الموقعين يمان إلى صف يساج تماري أيوة ابن القيم الجوزية إعلام الموقعين كان يقول أرات مجلد بيتشانو الذي مسائلوችን فقهاء زند لم تفتر لم ديونه بلو بززر يناقش في ذلك الكتاب يقول بعض الدكاترة ولموتشاتشن وستوتشاتشن يلالو إعلام الموقعين ميلو كتاب كأنه شرح لكتاب شيخه رفع الملام شرح هذا الرقم السلام لما مسائلوችን سفاد الجزء السلام تكسر إذن ألا يختلفوا في صحة الحديث وتضعيفه لمن صحيحك لمن ضعيفك لمن عند قوم لاسكن بلان يعني ناقرم لمن يفتر سلاميشن وألا يختلفوا في فهم الأدلة ما سجى مرات لا يمدقوا لم تشقاقوا عنهم فإن هذا أمر قد اختلف فيه سلفه إيكو ጉዳይ ነው ነገር ነው ያለፉት ዑለማዎችም የተጨቃጨቁበት የሚታወቅ ነው የቀረው ደግሞ ምትየም የተጠቀሰው ነው كما هو معروف في سيرتهم بتاريخاتهم እንደሚታወቀው بل كذا الفوق بل اختلف الملائكة الكرام عليهم السلام قال سبحانه وتعالى قل هو نبأ عظيم أنتم عنه معرضون ما كان لي من علم بالميل الأعلى إذ يختصمون ملائكة زند راسو متشقاقق تفترون قل بل هو السورة نبأ عظيم تلك هنا ورينه
خبر ነው أنتم عنه معرضون እናንተ ከዛ ዞር የምትሉት ما كان لي ለኔ ደግሞ አልሆነልኝም من علم በእውቀት بالملئ الاعلى ከላይ ያሉት هم الملائكة إذ يختصمون በሚጨቃጨቁበት ጊዜ إذن መላእክቶች ዘንድ ምን ነገር ተፈጥሯል ይሄ ነገር ለምን ተፈጠረ አንለምኛ وخالف سليمان أباه داود عليه السلام قال سبحانه وتعالى وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين يونا قصة سليماننا داود على نبينا وعليهم الصلاة والسلام لاي يونا السيت متى حكم طيقت أبات طيقت أبات ملسته ليس طيقت ልጁ ደግሞ አባቱ ከሰጠው ሁክም ተቃራኒ ማመጣ እዛ ጋር ይዘን አለመስማማት ተከሰተ ማለት ይሄ አለ እንደዚያ ነገር ይመጣል ሁክም ላይ ወዳውድ ወሱለይማን ዳውድና ሱለይማን እኮ عليهم الصلاه والسلام وعلى نبينا وعليهم الصلاه والسلام اذ يحكمان ፍርድን በሚያስተላልፉበት ጊዜ በዛኛው እርሻ ላይ ምን ተፈጠረ ምን በላ ማን የሚሰጠ የሚለው قصه አለ ተመለሱና في سوره انبياء ላይ ተከሰተውን አግኙ في غنم القوم في إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين لفرداش ደግሞ እኛ መስካሪዎች ነበርን كذا ففهمناها سليمان ለሱለይማን ደግሞ አስረዳነው وكلا آتينا حكما وعلما قل لولتم فردنا علم ستناچ ግን እዛጋ ሐቅ የነበረው ከማን ጋር ነው ከልጁ ጋር ነበር إذا እንደዚያ ነገር ይፈጠራል እዚህ በሁሉም ነገር ላይ አንተ እንደምትተነፍሰው ይተንፍስ የሚባል ነገር የለም ሱና ላይ አንተ እንደምትለብሰው ይልበስ የሚባል ነገር የለም ማዳማ ያ አለባበሱ ከሱና ጋር ማይጋጭ ከሆነ ያ አስተምሮት ከሱና ጋር የማይጋጭ ከሆነ ያ ሁክም አድላ እስካለው ድረስ ፈህም ላይ አለመስማማት እስከመጣ ድረስ ያን ቅሳ ደግሞ ሼኹ ሊጠቅስልን ፈለገና ሐዲሱን ንግግሩን በዚህ የሚጨርሰው وفي الصحيحين عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام كانت امرأتان معهما أبناهما جاء الذئب فذهب بابن إحداهما إيه قصة أهون سليمان داود يتقاجوا بيتبالوا بحديث لمتانو زمي آيين يالف كتب رسول عليه الصلاة والسلام يلالو كانت امرأتان ولسيتوش نبروا معهما أبناهما كالنسو قال يوشاچو نبروا ولت ልጆች አላቸው ለሴቶች ናቸው جاء الذئب تقلع متانا فذهب بابن إحداهما ከሁለቱ በአንደኛው ልጅ ተኩላ ይዞባቸው ሄደ አንዱ ነው የቀረው فقالت صاحبتها إنما ذهب بابنك ተኩላ እኮ ይዞ ሄደው ያንቺ ልጅ ነው እንጂ ይሄ ልጅ የኔ ነው አለች وقالت الأخرى لين ደግሞ አለችና إنما ذهب بابنك የኔን አይደለም ያንቺ ልጅ ይዞ ሄደው ይሄ አሁን ያለው ልጅ የኔ ነው አለች فتحاكما إلى داود وداود نبي داود عليه السلام قال متنا فردا فلد فقضى به للكبرى لتلقى فرد سته ያስተልቀዋ አላህን ትፈራለች የሰው ሐቅ አትፈልግም በማለት በታያቸው عليه الصلاه والسلام ለሷ ፍርድ ሰጡ فخرجتا على سليمان بن ابن داود إيه فرد سمو كداود عليه السلام كسوغا ወጡና ወደ ሱለይማን ሄዱ ወደ ልጃቸው ጉዳዩን ነገሩት ሁለት ልጅ ነበረን ሁሉም የራሳችን ልጅ ነበር አንደኛው ተበላ ይዞ ሄደ አንዱ ነው የቀረው ደግሞ የኔ ነው ሁሉም የኔ ተባባልን ነው ነቢ ዳውድ ጋር ስንገባ አባት ጋር ደግሞ የፈረደው ለትልቋ ነው ብሎ ነገሩት እሱ ደግሞ ምን አለ فقال آله آتوني بالسكين أشقه بينهما
በቃ እንዲህ የሚያጨቃጭቃችሁ ከሆነ መንገዱ ልዝጋላችሁ ነኝ ቢላ አምጡልኝ አሁን ልጅ አለ አንቺ ነው የምትያል አንቺ ይላል በቃ ችግር የለም አምጪ ቢላ አምጡልኝ ልጅ ሁለት ቦታ ላካፈል ግማሽ ተወስጃለሽ ግማሽ ተወስጃለሽ فدين كده فقالت الصغرى لا تفعل يرحمك الله هو ابنها አረ እንዳታደርጋይ ትንሿ እንዳታደርግ ይሄን ነገርማ ይሄ ልጅ ነው ትውሰደው አለች ፈተፈተነ ሱለይማን ገባው ጉዳዩ ይሄ ልጅ የትንሿ አየ ለልጁ ስለምታዝን ነው አይ ልጄ ከሚገደል ትውሰደው ታሳደገው ነው ትልቋ ችግር የለውም እንካፈላለን ነው فقضى به للصغرى ከዚያ አኳያ ምን አለ ፍርዱን ለትንሿ ሰጠና ልጁ ያንቺ ነው አላት አንዳንዴ እኮ ንግድ ላይም እንደዚህ ይመጣራል ባልሐቅ ያልሆነ ሰው የማይላ ፍርድ ቢሰጥ ችግር የለውም በቃ እንካፈል ትንሽ ያደባረል ይላል ሐቅ ያልሆነ ሰው ዝም ብሎ በምንም በኩል ማጭበርበርና መወሰን ይፈልጋል قال ابو هريره رضي الله تعالى عنه إن حديث كذبوا حالا انما سمعت بالسكين الا يومئذ اني ان سمعت بالسكين الا يومئذ اني سكين የሚባል ቢላ በአረበኛ የሚባል ነገር ከሶይታ አላቅም ነበር አለ إن حديث سما አወኩኝ አለ وما كنا نقول الا مدينه او مديته ብለን ነበር ምንጠራው እንጂ ስኪና እንለው ማለት ማለ ሻሂዱ ይሄ ሐዲስ ሼኹ ያመጣው አንዳንዴ ኺላፉ አለው ይሄ ሁሉ ምሳሌ ሼኹ ሲያመጣ ኺላፍ እንከተል የሆነ ኺላፍ ሲፈበከ ኺላፍ አለው አንዳንድ ሰው እንደም ኺላፍ አለው በእንደለፍ አይደለም ኺላፍ አለ ኺላፉ ከቤት የተነሳው ነው እንዴት ምናስማማው የሚለውን ከዛ በኋላ ትሄድበታለህ ከዛ ጠንከር ያለው ማሰጅ ዘነ የምትሄደው አንተ አንድ ሰውዬ ያለ ይባላል ወደ አንድ ልጅ አለ ይባላል ሁሌ ጓደኞቹ ጋር አሁን ያለ ችግር ነው ሁሌ ጓደኞቹ ጋር ምን ይላል አባቴ እኮ ዓሊም ነው አባቴ እኮ ሼኽ ነው አባቴ እንዲህ ብሎ ያወራል ልጆቹ ደግሞ ሁሌ አባቴን አገናኙ ይሉታል አረሱ አይመቸውም ቢዚ ነው ምናምን ጨቀጨቁትና አንድ ቀን ካልወሰድከን አባቴን ዓሊም መተዋወቅ እንፈልጋለን አሉ ከዛ ቀድሞ አባቴ ያለ አሁን ልጆቹ ተባሩ ያንተ ጋር ደረሳ ነው አንተ ጋር ይመጣው አለ ይሁን ጥያቄ ከጠየቁክ ዑለሞች መካከል ኺላፍ አለው በላል እንዳጠቅስ ኺላፍ አለው ለፈዋል ከተባሽ መጡና ሲጠይቁት ኺላፍ አለው ዒልም አለው ማለት ነው ያምን ኺላፎች መጥቀስ ስለማይፈልግ ነው ሄዶ የጠየቁ መጨረሻ ላይ አይን አላህ ብሎ ጠየቁት አላህ ይናለው ብሎ ጠየቁት ኺላፍ አለው አለ ኺላፍ አለው ተውሂድ ዓሊም እንደሆነ ያኔ መሰከሩለት ማለት ነው ይሄ ምሳሌ ያመጣሁት እንደዛ እናደርግ ማለት አይደለም ሁሉ መሳለ ኺላፍ አለው ብለ እየሰበሰብክ ሂድ ማለት አይደለም ኺላፍ የሚቀበሉ መሳይሎች አሉ በዛ መልኩ ዑለሞች በሄዱበት መንገድ ትሄዳለህ ግን ኺላፍ የማይቀበሉ መስአላ ማስረጃን አስቀምጠን የምትሄደው የተቀበሉ ይቀበል ያልተቀበሉ አይቀበል አማ ኺላፍ ያለው ነገር ላይ በዛ ኺላፍ መስአላ ላይ ተብዲዕ አታደርገው ከሱና አታወጣው ወይ አታከፍረው ግን ኺላፍ ያለው መሳይል ራሱ እዛ ጋር ተተሐራ الأوثق والأصوب للحق የትኛው ለሐቅ የሚገጥመው የሚለው ነገር የሁለቱንም አኳያ ማስረጃን ታያለ ይሄ ሐዲስ ሰሂህ ነው ማስረጃ ያደረገው ወይስ ضعيف ነው ወይ ደግሞ ዑሙም ነው ወይ ኻስ ነው ሙቀየድ ነው ወላ ሙጥለቅ ነው ራሱ የተቀመጠ ጀምዕ የምታደርግበት ዒልም አለ መንሱኽ ነው ወይ ናሲኽ ነው የሚለው ነገር ይሄ ሁሉ ታይና ጀምዕ ታደርግበታል እንጂ ይሄ ሁሉ መሰላኛ ሲታክ ሳላት ኺላፍ አለ በሚለው እለፍ አይደለም حتى مسائل خلافيه ራሱ ቢሆን ማስረጃን የምትጠይቀው ከዛ በኋላ ጠንከር ያለውን ይዘን የምትሄደው ነው فهذه نصيحتي لاخواني في الله اهل السنه واسال الله لهم النصر والتوفيق وصلى الله على نبينا محمد واله وصحبه وسلم تسليما كثيرا ይሄ فهذه ችኛዋ نصيحتي እኔ ምክርናት ለወንድሞቼ በአላህ መንገድ ላይ የሆኑት በአላህ መንገድ ላይ ወንድምነትን ያዝነው እነሱ ማናቸው አህለ ሱነት ወልጀማዓ ነው واسال الله نጠይቀዋለሁ ለهم ለነሱ النصر ገዛን
والتوفيق حقا እንዲገጥምላቸው وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ብሎ ሪሳላቸውን ጠቀሱ ሪሳላቸውን ጨረሱ ሪሳላቸው حقيقة مع انها رساله مختصره ከመሆኗም ጋር ብዙ ነጥቦችን የሚያስፈልገን ነገር ይተከሰበት ያው ጊዜ ስለማይበቃ ነው እንጂ መጀመሪያ አካባቢ እንዳያችሁት እኔ በዝርዝር ልጠቅስ ነበር የፈለኩ መሳይሎችን ማስረጃዎችን ብዙ ነገሮችን ግን ሲታይ ጊዜ አይበቃም ያለን ቀን ደግሞ ትንሽ ነው ከዛ ቋያ አጠር ባለ መልኩ ዝም ብለን እያነበብነው ያለፍነው ከሚጠቀሙበት ሰዎች አላህ እንዲያደርገን አላህን ለምናለው ይህን ሪሳላ ሰፋ ያለ ሸርህ ይፈልገዋል ሌላ ወንድሞች የሚያደርጉላችሁ ከሆነ ወይ ሌላ ጊዜ አላህ ከወፈቀን ሌላ ቦታም ቢሆን ምናስቀራ ከሆነ በዛ መልኩ ማየቱ አስፈላጊ ነው አለበዛ እንደኛ ሪሳላ ብዙ ችግሮች የምትፈታው ዝርዝር ነገርን ስለምትፈልግ ነው ማለት ነው ኢንሻአላህ እኛም የዛሬውን በዚህ ዙር ያደረግነውን የሙሐደራና የኮርስ ትምህርቶችን በዚህ ላይ እንዘጋለን አላህ እድሜና ጤና ከሰጠን ሌላ ጊዜ አላህ ከወፈቀን ወይም ደግሞ አልহামዱሊላህ ብዙ ወንድሞች አሉ ዳዕዋ ላይ ያሉት ከዚህ በፊትም የመጡት እዚሁ መስጊድ ላይ በቅርቡም ከረመዳን በፊት የነበሩትም እንደ ሼኽ አወል ሼኼ ኡስታዜና ወንድማችን ከሱ ጋር የነበረው ወንድማችን ኸድርም እዚህ ቦታ መጥተው ብዙ ነገር እናንተን አስተምሯል ከነሱ ፊት የነበሩ ወንድሞችን እነ ሙነወር حفظه الله السادات وغيرهم እነ መሐመድ ሲራጅ ሌሎችም መጥተው ብዙ ነገርን ለእናንተ ያካፈሉ ነውና ሌላ ጊዜ መጥተው የሚመጡ ከሆነ ከነሱ ብትጠቀሙ ጥሩ ነው ምለው እዚህ ላይ ቆማለሁ هذا بالله التوفيق والله تعالى اعلم والسلام عليكم ورحمة الله وبركاته